اور الیاس خان ملک صاحب یو کے نال جنہاں نا تعلق آ، اور اج نی اس پروگرام نی لائیو کوریج بھی کرنے میں ساڑے بھائی راجہ لقمان خالد صاحب، پکھلال نا تعلق آ، اور فیصل عزیز قریشی، سہیل انجم مغل، راجہ احمد سروٹ کوٹا، راجہ تجارت کلر سینا، سردار سعد کوٹلی آزاد کشمیر، عثمان نصیر منڈی بہاؤالدین، راجہ زعفران اسلام آباد، ارسلان جٹ صاحب راولپنڈی۔ انہاں نی بالخصوص چاہت۔ سرکار آکھیا، نعت رسول مقبول وچ بالخصوص میرے بھائی چوہدری جاوید اقبال جاوید صاحب، چوہدری محمد اسلم صاحب اور راجہ لطیف صاحب، 222 گروپ، راجہ امجد ربانی صاحب، راجہ شکیل خاور صاحب، راجہ مشتاق اور بالخصوص میرے بھائی جڑے اس بزم وچ تشریف فرما نہیں ہن، چوہدری خاور صاحب، آل مقیم عمان، انہاں نی بالخصوص نذر اور میرے بھائی راجہ ندیم آف کوریاں، چوہدری راشد گجر، میرے بھائی چوہدری عرفان اکرم اور چوہدری وقار، چوہدری طیب، چوہدری اویس، جتنے بھی ساڑے بھرا ہیں، انہاں سارے نذر۔ سرکار نے آکھیا، نی میں بلبل شہر مدینے، میں بلبل شہر خوبصورت نعت تساں پیش کیتی ہے۔ ایک نعت نے چند بول میرے بھائی جناب چوہدری بابر گجر صاحب حال مقیم یو اے ای اور چوہدری عابد گجر یو اے ای، چوہدری آصف گجر، چوہدری قاسم صاحب اور چوہدری منیر گجر، چوہدری شاہ سوار گجر، چوہدری غفور گجر اور میرے محترم ہر دل عزیز چوہدری جاوید اقبال جاوید صاحب، انہاں نی خصوصیات ہے۔ اور میرے بھائی جناب غالب حسین بھٹی، افضل مووی میکر، اڈیالہ روڈ، راولپنڈی، جتھوں اج پروگرام میں تساں کی شکریہ ملسن۔ چوہدری بلال جٹ صاحب، راجہ زبیر کیانی صاحب، چوہدری غضنفر صاحب اور سبحان زبیر کیانی آف خان پور جبر نال تعلق ہے، اور میجر ایاز صاحب اس نال تعلق، اور میرے بھائی جناب چوہدری وقار گجر چوک بنگلہ نال تعلق۔ اور شبیر صاحب 222، انہاں نی خصوصیات ہے۔ اور راجہ افتخار ملنگی صاحب اور راجہ کامران ملنگی اور میرے محترم جناب راجہ مختیار عرف دارا کیانی بلال کیفے نال تعلق ہے۔ انہاں سارا بڑا نظر کرنا ہے، تاں بہت اسلام۔ عمر ساؤنڈ سروس چوک بناڑی، میرے بھائی شہزادہ شعیب صابری نی چاہتا ہے۔ آواز کے لیے آکھیا۔ اور شبیرہ 222۔ میرے بھائی جناب اویس بھٹی صاحب مردان اندر تک ہے اور دو آدمیاں چوہدری جانب عبدال صاحب اور چوہدری قمر صاحب کی نظر۔ بسم اللہ جی۔ خدمت مقبول پیش ہوئی۔ بطور حاضری چند ایک بول میاں صاحب عرفان کھڑی سرکار نے تہاڑی نذر کرساں۔ دلہا بھائی چوہدری زاہد، چوہدری ارشد، چوہدری غفور انجم صاحب، شکور انجم صاحب، چوہدری احسان صاحب، چوہدری آصف صاحب، چوہدری قاسم، چوہدری رحیم، چوہدری طاہر، چوہدری اشرف، جمہیری گروپ، چوہدری عامر اقبال گجر فروز اور چوہدری عماد عالم، چوہدری ابراہیم، چوہدری احتشام، چوہدری حمزہ حیدر عرف طوطا، چوہدری قیام احتشام کشمیری اور نایاب جعفر، روہیل جاوید، محمد جہانگیر شبیر، جمہیری گروپ، تقی عثمانی اینڈ عثمان طارق صاحب، یو اے ای، چوہدری خاور صاحب، چوہدری واجد، چوہدری وقاص، خورشید عالم صاحب، یو اے ای، علی صاحب، یو اے ای، یاسر ایاز پشاور۔ اور اس طرح چوہدری قمر گجر، چوہدری محمد صدیق صاحب، ترکی نال تعلق، بلال بھٹی، راجہ لقمان منہاس، شانی ڈائمنڈ، ذیشان قریشی، کامران شانی، راجہ طیب، راجہ فیضان، انعام بھٹی، حیدر ملک، لجپال گروپ۔ انہاں نی چاہت اور جناب بالخصوص جناب راجہ افتخار ملنگی صاحب اور راجہ لطیف صاحب، راجہ امجد ربانی صاحب، راجہ شکیل خاور صاحب، راجہ مشتاق صاحب، دوست بھائی گروپ، گجر فورس، ڈیرہ خالصہ، اور میرے بھائی حاجی قاسم ایوب صاحب، راجہ کامران ملنگی صاحب، کاشف عرف کاشی، انہاں بھراواں نی بالخصوص چاہت اور شکیل بھٹی صاحب نی، اور میرے بھائی راجہ عادل سلطان صاحب، مختار کیانی صاحب عرف تارا جی سنال نال تعلق، پرویز کیانی صاحب، بلال کیفے اینڈ ریسٹورنٹ، عظمت کیانی صاحب، یو کے، رضوان کیانی صاحب، بدر کیانی صاحب، جاوید کیانی، یو کے، چنگیز کیانی صاحب، یو کے، رئیس کیانی صاحب، انہاں بھراواں نی چاہت نے مطابق اور چوہدری ساجد گجر نی بالخصوص چاہت نے مطابق ایک دو بول تساں بھراواں نذر میاں صاحب عرفان کھڑی سرکار نے، راجہ صفدر صاحب بالخصوص نذر اور ماجد صاحب صاحب۔ تے سرکار نے اس طرح فرمایا، ہک گناہ میرے بسم اللہ۔ تے جس پھل کی میں لوڑ چھڑیا، جس پھل کی میں لوڑ چھڑیا، او پھل دسدا نہ، جس پھل کی میں لوڑ چھڑیا، او پھل دسدا دوستو، بڑی خوبصورت اور محبت نال تساں محفل سننے ہو۔ چند بول جیہڑے میں تقریباً چوہدری جاوید اقبال جاوید صاحب اگر محفل چ ہون تاں تاں وی، تے اگر نہ ہون تاں تاں وی میں انہاں نی حاضری لوانا ہاں۔ انہاں نی خصوصی چاہت دے مطابق چند بول بسم اللہ کراں۔ وہ ہجر تیرا یہ پانی، ہجر تیرا یہ پانی، دوستو، ہک طرز تے بڑی خوبصورت چوہدری زین العابدین صاحب نی نذر کرنے ہیں۔ خدا گواہ، بسم اللہ کریں۔ ایک خصوصی فرمائش، میں ویسے 222 پڑھنا رہا ہوں، تے تھیا 222 گروپ آ۔ ناں وی ڈاڈا تے گروپ وی ڈاڈا ہے، 222۔ وہ اگے تے میرے بھائی مختار نے دسیا، میں جنا کو ملیا، پنڈی میں کی گل بہریا۔ تاں او پورے انگل تھوڑی جی جتی اس، تے میں پچھیا، کتھا گئے؟ تے ہتھوں لاگے، میں کتھا گیا؟ ساگری گیا۔ میں اچھا، اچھا، پھر ساڑے گرائی ہوئے، تساں کتھا گئے؟ میں پیمنٹ گیا دینا۔ تے حالا، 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 اساں تساں کول ہی اکبر رہنے ہاں، رمیالاں۔ تے میں ذرا باہر ہاں تے ساگری نا تعارف کرانا۔ اے نال سنال رمیال ہے۔ میں جی، جی، مکی پتہ، میں انہاں تساں سنالاں نے ہو۔ سنالاں نے گولی لگا تے ہڈا پسینہ نہیں اسنا، جتنی انگل چٹی ہو تساں کی آیا۔ واہ جی واہ۔ جنے نا حساب اے ہویا، او بزرگاں زنانے سے میں جانا بیلچہ، اگوں اک بجری پکڑیا ہونا، چھکنا ہونا تے دوآ بھرنا ہونا۔ او جیہڑا اگے رسی چھکنا سا، پر چھکیا سا ایاں تے ٹنگاں وچوں نکلی، پار ہوئی گیا۔ جنا اتھے اک چدرا پٹٹا، جو تلیاں مارنے، سر چ سونڈے، جنا بے ہوش ہوئی گیا، پتہ نہیں کیا ہوئی گیا سی۔ او جسلے کافی دیری بعد ہوشا چ آیا، پچھن لگے، لئی کتھے آ؟ آخن لگا، لگی تو کوئی نہیں۔ تو نال بے ہوش کیاں ہے؟ آخن لگا، لئی کس ہے؟ کیا تہاڑا حساب تے ہویا جنیا، تو سنا لا لگنا میرے۔ تے اے 222 نی خصوصی چاہت اک بار میں پیش کرنا ہاں۔ سرکار نے آخیا، میاں صاحب نے، کی ہویا جے کی ہویا، کی ہویا جے کی ہویا۔ آخری دو دو بند، جیڑا اس سیف الملوک نا بیس آ بنیادی، او میاں صاحب سرکار نی پسندیدہ طرز دی پہاڑی طرز ہے۔ ہور تے چلو طرزاں جیڑیاں اے میاں صاحب نیاں نہیں سن، نہ انہاں نی پسندیدہ۔ میاں صاحب نی پسندیدہ طرز جیڑی سی، او پہاڑی طرز سی۔ تے اپنا بیس اپنی حقیقت ہے۔ جیڑے بندے اپنی بیس نی حقیقت کی بھلی جانے، او کدے بھی زیادہ ٹائم نہیں چلی سکنے۔ کیوں کہ قریشی صاحب آخیا سا، اس نگری وچ مال دا مل کوئی نہیں۔ لگی جی، اس نگری وچ مال دا مل کوئی نہیں، قیمت والے بھی ٹکے دے مل جاندے۔ لگ جاندے جدائیاں دے تیر سینے، نازک پھل وچ گلیاں دے رل جاندے۔ بہوں افسوس ہے انہاں ناداناں اتے، انہاں ناداناں افسوس ہے کہڑیاں؟ بہوں افسوس ہے انہاں ناداناں اتے جہڑے گزرے زمانے نوں بھل جاندے۔ انور انہاں کی کرنی وفا جہڑے ہر اک چمکدی چیز تک ڈھل جاندے۔ ہر چمکنی چیز سونا نہیں ہونی، تو اپنی اصل کی بھلی تے جہڑی حقیقت ہونی، او چلنی رہنی۔ تے باقی کوڑ کتوڑ جہڑے او ختم ہوئی جانے۔ کیا حال ہے؟ او میں کہیا بھائی مختار کی ایک گل سنائی، تے میں دسیا نا بھائی، پر کوئی جنا سا، تے بہوں شراب پینا رہیا۔ چلو میں ادھر منہ کری تے نہیں چھوڑنا۔ جنا سا تے بہوں شراب پینا رہیا، اتنی پیتی کہ پی پی نا انا ہوئی گیا۔ اوپر ہونا گروپ شروپ کٹھے جلے بہنے تے پھر شرطاں تے لگنیاں۔ انہاں آکھیا جی، اے بھائی ہور جہڑے انہاں اتنی شراب زندگی چ پیتی جے پی پی تے انے ہوئی گئے۔ انہاں آکھیا چلو تکنے آں کتنی کی پینے رہے، میں سن، ہاں جی۔ او راتی جلے بیٹھے تے اس کی چیک کرنے واسطے انہاں اک کوئی بوتل سی جہڑی پئی، اس نا بائی دتا نے گلاسا ہی گھٹ دو۔ اس نا گھٹ مروایا نے تے پچھن لے، بھائی، اے کہڑی ہے؟ دس نا، تو کافی پینا رہیا، تو پہچان ہے کافی۔ جیسا گھٹ ماریا تاں آنا اے فلانی ہے۔ انہاں او گلاس رکھیا، دوئی چ بائی تا، ہور بوتلے چ۔ اس نا جلے گھٹ کے ماری رہیا تے ہے کہڑی ہے؟ ہے فلانی ہے۔ میں اس کی سارا پتا۔ تری پئی سی نے، تری نے گھٹ بائی تا نے۔ او گھٹ ماری رہیا، انہاں پچھیا، اے کہڑی ہے؟ اس آکھیا، اے فلانی ہے۔ چوتھی واری نا ایویں پانی جا گھولی چائی تا نے اس کی۔ تے جلے گھٹ ماریا تے پچھن لے، اے کہڑی شراب ہے؟ اس آکھیا، اس نا ناں تے نہیں پتا، پر کمپنی زیادہ ٹائم نہیں چلنی ہے۔ اس آکھیا، اس نا ناں نہیں پتا، لیکن اے کمپنی زیادہ ٹائم نہیں چلنی۔ اس آکھیا، جہڑیاں کمپنیاں اے جو زیادہ ٹائم نہیں چلنیاں۔ سرکار نے آکھیا، رات پوے تے اس بعد چلو، اے کچھ بندیاں نی اے وی خواہشات ہونی ہے، پوری کری نا، لیکن اس تو بعد کچھ پراں دوستاں جیڑی شعراں نی چاہت ہے، انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی شعراں سنائیے۔ سر تھوڑی جی اگے کرساں، کیونکہ اس ملوکے آلی سی، شعراں آلی نہیں سی تاج۔ سر جیڑی ہے۔ چوہدری قمر گجر صاحب ہوراں نی چاہت ہے کہ نکا جنا انہاں نی چاہت پوری کرسی سرداراں آلا، تاں اس تو بعد پھر چوہدری تساں کی شعر سناساں۔ کوشش کرساں او پوریاں کریے۔ تے ساڑے بھائی چوہدری غفور انجم صاحب، شکور انجم صاحب اور میرے بھائی چوہدری خالد صاحب، ڈیرہ خالصہ، انہاں نی چاہت دے مطابق شعر جناب راجے ولایت نظر صاحب نا۔ سرکار نے آخیا، اور ساڑی بزم وچ نثار شاہ صاحب، وہ ٹانگری چکسواری تو تشریف فرما اے، انہاں نال دے دوست آئے سن، انہاں کی ویلکم آخنے ہاں۔ سرکار آخیا، اے او کس کس دا، کس کس دا کوئی خلوص پرکھے، کس کس دا کوئی خلوص پرکھے، او کتھے کتھے وفا رکھے۔ دوستو، دو چار فرمائشاں اپنی طرفوں ادائیگی، بالخصوص میرے بھائی ماجد خان صاحب، انہاں نے خصوصی حکم نے مطابق ساڑے بھائی راجہ شفیق عرف گجر نندنا جٹال نندنا ہے، اور میرے بھائی سلمان قریشی آف باولی، راجہ اسلام مدینہ ٹاؤن، پکا یارانہ گروپ۔ انہاں دوستاں نی اجازت ہے۔ تھوڑی سی دیر۔ ایک دو شعر اپنی طرفوں ادائیگی وچ، پھر اساں دوئے بھرا ملی جلی کے تساں دوستاں نی کرساں۔ بے بہا بل منی رانا شعر قمر افضل سرکار۔ سرکار فرمایا،